ناظرين عمرڪوٽ کان اسان سان رپورٽ شيئر ڪئي آهي اسد علي ڀرڳڙي رپورٽ موجب پيپلز پارٽي تعلقي عمرڪوٽ تنظيم اڳواڻن پاران ستاويهه فيبروري لانگ مارچ جي حوالي سان عمرڪوٽ حاجي بقا پلي جي بنگلي تي تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ ليڊيز ونگ، هاري ونگ سميت وڏي تعداد ۾ پيپلز پارٽي جي اڳواڻن، ڪارڪنن شرڪت ڪئي. ان موقعي تي پيپلز پارٽي تعلقه عمرڪوٽ جي اڳواڻن الهه بچايو اسير، امين پلي، حبيب الله جوڻيجو، حاڪم چانهيو، ملڪه ولهاري، خيرالنساء، جنت قائمخاني، ميران اوڏ ميڊيا سان ڳالهائيندي چيو ته بلاول جو سڏ ٿيو، اسلام آباد ۾ گڏ ٿيو. اسين عزم ڪيون ٿا ته پنهنجي قائد بلاول ڀٽو زرداري جي سڏ تي لبيڪ ڪندي هر حال ۾ عمران نيازي جي حڪومت خلاف عمرڪوٽ کان ريلي جي شڪل ۾ ڀرپور طريقي سان شرڪت ڪري نيازي حڪومت کي گهر ڀيرو ڪنداسين. جو سڏ ٿيو.